اڳيان سر حاضر وا باقي او منهنجا محبوب. ڇو ٿو مارائين اڻ ڄاڻ کان ڀلي عذاب ڏي ڪائي سزا به ڏي پر پري نه ڪر مون کي پاڻ. زال موٽائي ڏيو، زال کان سواء ڪهڙي زندگي آهي؟ زال کي ياد ڪندي نوجوان آپي مان نڪري ويو ۽ بار بار سڏڪا ڀريندو رهيو، زال موٽرائي ڏيو، نه ته مري ويندس. ڏهرڪي ۾ نوجوان سهري خلاف دانهيندي روئي ويٺو. اچو ته زال جي ستايل نوجوان فاروق شر جون دانهون ۽ آهون ٻڌون. موٽائي ڏيو مان بس مان دڪان بچيو هاڻي ٻي مان زال ڪير ڏيندو. زال موٽائي ڏين. زال موٽائي ڏيو. صديق مان گڏ ڪونهي ڪئي D C B D S P او. اڄ دڪان جي بچو اڄ مان دڪان جو دوباره شادي ڪرايو دوباره ڪير شادي ڪرايو مردو توهان جي زال جي شرط آهي ته تون دڪان گهر. ڊي ايس پي پنهنجو پاڻ بابا شادي ڪيو پنجون ڊاڪي تي زال ويهاري کڙو تي بابا مان کي هڪ زال ٿا ٿي هر ڀرو پنهنجو ڪوئي ڪري مان کي زال موٽائي ڏيو مردو ڀاء مان مردو ڀاء مان کي زال موٽايا مان. ساري ڳوٺ مان کي لڳندو هو ڪاٺي رپارڪي کڻي ويندو آ زال وري وٺيو وٺ مان هجي ها بان پر مان کي ڪو پڪڙي ها ڪوئي چوي ها پر بان مر آهي مان ته بان مر ڪونه مان ته هوٽل تي وٺي زال کي کائيندو هوم ماني هار پر مان کي زال ڦاسي ڪن مان کي اها ورتو مان چئي اها اها ورتو اها ورتو مان ڪو سواد چئي اها ٻي ورتي. اڇا ٻي شادي اگر ڪرائين ته به نه. نه بس مان کي اها دل انسان آهي دل بس مان هٿ ڪٽيا هئم پنهنجا. مان زال هٿ ڪڍيا اي هٿ ڪڍيا پيا سائين مان ڏيکار چاقو نه مان هٿ ڪڍيا هاڻي ڊرئي يعني زندگي ڪون مان چيو وڏا جو زال. اپيل ڪر اپيل ڪنهن کي. For more news and updates keep watching BTV News First Ultra HD web channel.